دولة لقيطة. قامت هذه الدولة على أكتاف أهل السودان الذين عمروا هذه الدويلة يوم أن لم تكن دويلة، وكان السودان مدرسة عندنا في الأساس عمرها أكبر من دولة الأمارات. مدرسة، والله مدرسة بتاعت أساس أو بتاعت ابتدائي عندنا في السودان أقدم وأعرق من دولة الإمارات ذاتها، لكنها في الأصل هي دولة اليهود. دولة الإمارات هي دولة اليهود في الأصل، لأن دولة الإمارات هي الدولة التي تصدرت محاربة الإسلام علنا، تبادروا على حرب الإسلام علنا، هم الذين حرضوا أوروبا على المسلمين. قالوا لناس أوروبا المسلمين القاعدين عندكم ديل خطر، خطر عليكم، حيعملوا لكم تفجيرات يفجروا البلد. وفي ذات الوقت يستقبل بن زايد وزبانيته، يستقبل باب الفاتيكان استقبال الفاتحين. دخل باب الفاتيكان في دولة الإمارات تصحبه النجدات ماشيين وراه، والله يعظموه أكثر من رئيس الدولة، الباب بتاع الفاتيكان. وأكبر معبد للوثنية أو للهندوز في العالم بتتخيلوا يكون وين؟ بتتخيلوا يكون في الهند ولا في كشمير ولا في باكستان؟ لكن أكبر معبد للهندوز موجود في دولة الإمارات.